ساری کبینہ ساڑے نال آئی وی جی، ماشاءاللہ۔ انہاں بھائی ہوراں کا ناں عاقب؟ عمر صاحب، ہریرہ، زمرد۔ وقت نے ایک مرتبہ پھر دلہن بنا دیا۔ سگریٹ پینا منع ہے، تو کیا بات ہے۔ چل میرا پتر۔ بسم اللہ کری تے دربار شریف نا تساں وزٹ کرانے ہیں۔ ماشاءاللہ، السلام علیکم۔ کیا موٹر سائیکل سودا کرن لگے ہو اتھے؟ میں مسجد گیا، چاڑھی نہیں گیا۔ نہیں، میں ہاں کوئی سودا کرن لگے ہو یا کوئی موٹر سائیکل پسند آ گیا وے؟ کتھوں نہیں سا چڑھنا جے تساں چاڑھی دیتا؟ ماشاءاللہ جی، حلوہ پوڑی تیار ہو رہی۔ اے بھی ایک فن ہے جناب، اے ایاں پھیری سٹنے لا۔ اس سائیڈ در حلوہ اور تکھی دی۔ ماشاءاللہ ادھر جلیبیاں نے سٹال وغیرہ بھی تکی سکنے ہو دوستو۔ اور ادھر اگے مرسے۔ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں اور اس ٹائم اساں موجود ہیں جی خطہ پوٹھوار نی مشہور و معروف درگاہ نتھا شریف بابا غلام بادشاہ سرکار آپ نے، جس نے بارے چ سائیں ویران سرکار بھی لکھیا سا کہ نچدی نچدی دھمالاں پاندی، بابا بابا پکاردی آئی ہم، آپ نے مزار تے آئے ہم۔ 12 ربیع الاول نا مقدس دیہاڑا وا، شام نا ٹائم آ، احباب ساڑے نال موجود ہے، دربار شریف پر سلام کرساں، پردیسیاں کی، دیسیاں کی، جتنے بھی احباب ساڑے ویور ہے، انہاں کی دربار شریف نا وزٹ کراساں۔ لیکن اس تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں، ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنو۔ اج نی مزیدار ویڈیو سٹارٹ کرنے ہیں، تے آ جاؤ جی مدثر صاحب۔ تو گڈی پارکنگ وچ کھلائی چھوڑی، پھنسی گئے سی اساں وی، لیکن الحمدللہ ساڑی جگہ لبھی گئی۔ تے ابرار بھائی، گاڑی پیچھے کھڑی کریں۔ تے ماشاءاللہ چلنے ہیں جی۔ تے بہت زیادہ رش ہے جی دوستو۔ تے چلنے ہیں مزید۔ تے چلو دربار نا وزٹ بھی کرانے ہیں اور سٹال وغیرہ لگے ہوئے۔ تے سارے نظارے تساں کی انشاءاللہ کراساں۔ تے بہرحال تکی کنو رش کتنا وا، ہجوم، پارکنگ نا کوئی سلسلہ اتھے کوئی نہیں جناب، بڑا رولے۔ ادھر بھی کوئی شغل میلہ چلنا پیا، لیکن اس سائیڈ در پرانی زمانے نی بس تکی سکنے ہو اور دربار شریف سامنے گنبد نظر آ رہا تساں کی۔ تے آؤ جی دوستو، آ جاؤ۔ رش آ بہت، ہجوم آ جی دوستو۔ کیا کہیں گے؟ اساں کیا آخساں جی، اج میلاد بڑا اچھا ہویا جی۔ زبردست ہوئی گیا؟ بیسٹ ہوئی گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ادھر بھی چیک کرو جناب، ہر طرف نظارے ہی نظارے۔ 2 منٹ۔ تے اے بھی چیک کری سکنے ہو جی دوستو، کیا بات ہے۔ اپنے اپنے ناں گھنو جناب۔ استاد جی، ٹھیک ہو؟ خیر۔ ادھر جناب موجود، اے کیا جی، شیزوان پین لگے ہو؟ بس اے شیزوان اچھو پیو تو۔ مہربانی، مہربانی۔ تے باقی صحت شحت ٹھیک ہی؟ میلاد ٹھیک گزری گیا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، بہت شکریہ، بہت شکریہ۔ آؤ جی، آؤ جاؤ، ادھر بھی جناب چیک کرو۔ چلنے ہیں دربار شریف پر بھی، واپسی پر کوئی ادھر چلو، کاجو ماجو گھنساں۔ کیا بات ہے۔ دوستو، ہر بندہ اپنے رزق نی تلاش وچ موجود ہے۔ اتھے سٹیکر وغیرہ بھی لگے ہوئے اور خوبصورت ماشاءاللہ۔ وقت نے ایک بار پھر دلہن بنا دیا ہے، تکو نا۔ وقت نے ایک مرتبہ پھر دلہن بنا دیا۔ سگریٹ پینا منع ہے، تو کیا بات ہے۔ چل میرا پتر، یہ ٹھیک نہیں؟ چل میرا پتر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو دربار نے اندر آ گئے ہیں جی، تساں کی تھوڑا جہا وزٹ کرانے ہیں دربار شریف نا۔ کافی ماشاءاللہ دربار نا کم وغیرہ ہویا۔ اس تو پہلے میں ایک باری، تساں میکی فالو کرو۔ تے دربار شریف نا وزٹ کرانے ہیں، نال ساڑے جڑے دوست آئے انہاں نال ملاقات۔ ساری کبینہ ساڑے نال آئی وی جی ماشاءاللہ۔ انہاں بھائی ہوراں کا ناں عاقب؟ عمر صاحب، ہریرہ، زمرد، اود رضا، ناں ہی بھلی گیا تھوڑا۔ عاقب، یہ چھوٹا بچہ جناب، سکندر، یہ اویس۔ ادھر تو ہونا، یہ کتھوں آ گیا وا نکا؟ یہ ماشاءاللہ ساری عوام آئی وی ساڑے نال۔ تے ہن تساں دربار شریف سلام کرو نال، تے میں نال ویڈیو بنان دے ہوئے ہیں۔ جی اندر بسم اللہ کری تے دربار شریف نا تساں وزٹ کرانے ہیں۔ ماشاءاللہ، السلام علیکم اہل قبور، خوبصورت مزار ماشاءاللہ حضرت بابا جی صاحب نا۔ کافی خوبصورت کم ہویا، تقریباً کوئی سال ڈیڑھ پہلے ماڑے جڑے پکے ویور ہے، اساں آئے وی سی ہاں، کوریج کیتی سی۔ زبردست جی، ماشاءاللہ۔ خوبصورت کم ہویا۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ جی تکو شعر لکھیا۔ پنجتن پاک نا ناں، خلفائے راشدین نا ناں، ماشاءاللہ۔ تے کیا وا جی؟ جی دوستو، تکی سکنے ہو جی، ماشاءاللہ، بڑا خوبصورت کم دربار وغیرہ نا ہویا ہوا۔ زبردست۔ عقیدت مند اتھے آئے ہوئے اور بالخصوص 12 ربیع الاول روز بڑا اتھے جشن نا سماں ہونا اور احباب ذوق در ذوق اتھے تشریف آوری کرنے اور دربار پر سلام وغیرہ کرنے جی۔ پانی چائی دیو۔ کلیاں کلیاں پینے پیو۔ نہ، انک دیو نا، انک دیو سر، جنہاں واسطے آندا ہوئے انہاں کی دیو نا۔ آقا بھائی، اساں کی پانی پلاؤ تساں۔ اس سائیڈ تے تساں دوستو وزٹ کری سکنے ہو دربار نا۔ مٹی نے گلاس کیا آپ اے نال آندا ہوئے؟ نہ جی، دربار چ۔ اچھا، اتھوں چایا ہوئے، میں ہائے نال رکھیا ہوئے۔ لیکن سلوٹ آ سر بدر صاحب تساں کی کہ اس دور وچ تساں سنت کی اپنایا وا۔ اللہ سلامت رکھن تساں کی، ماشاءاللہ۔ احباب بہت سارے موجود ہیں اتھے۔ چلنے ہیں جی مزید دوستو ہن باہر آلے پاسے، اور مشہور درگاہ اتھے پٹھوار نی ہے، تے کافی عوام تساں تکی سکنے ہو، ہجوم اجے باہر وی سٹال وغیرہ لگے ہوئے۔ تے کیا بات ہے جی، گرمو گرم پکوڑے نکلنے پے دے۔ انہاں کو ولی وارث بھائی جی، ادھر اچھو، وچ ہوئے ہو نا۔ تساں ایویں کھلتے ہو۔ ماشاءاللہ، ادھر جلیبیاں نے سٹال وغیرہ وی تکی سکنے ہو دوستو۔ اور ادھر اگے مرسے وغیرہ، اور کیا بات ہے جی، زندہ باد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر گرما گرم پکوڑے نکلنے پے۔ استاد جی، چھنڈ مارو نے ذرا چنگا جا۔ ہائے ہائے۔ انہاں نا اپنی چس ای پکوڑیاں نی ویسے، کیا آخنے ہو؟ دوستو، ذرا قریب تو تکو نا۔ پردیسی بالخصوص جڑے پردیسی پکوڑے لبنے تو ہوسن ویسے، کیا آخنے ہو؟ لیکن اپنے گراں نے، اپنے دیس نے پکوڑے نا مزہ ہی اپنا آنا۔ اے تکو نا۔ واہ جی واہ۔ ٹھار اناراں نا جوس وی ہے جی دوستو، کیا بات ہے جی۔ آ جاؤ جی عزیر صاحب، کافی میلے نا سماں آ جی۔ ادھر سیباں نا جوس وغیرہ وی ہے۔ اور اس سائیڈ در بچیاں نی سیر و تفریح واسطے ہے ساریاں، اتھے جھولے وغیرہ لگے ہوئے اور جتنے بچے انجوائمنٹ کرنے، سامنے تساں دربار وی چیک کری سکنے ہو۔ کتنے غریب لوکاں نا رزق اتھے چلنا پیا، اے تساں چیک کرو۔ اس سائیڈ تے چیک کرو جی، اللہ نے ولی نی تکو کرامت۔ تے کتنے لوگ، کتنے کتھوں پنجاب تو کوئی دوست آئے، کوئی کتھوں آئے، ماشاءاللہ انہاں نا رزق اتھے چلنا پیا۔ اے چیک کرو جی دوستو، زبردست۔ تساں کیا موٹر سائیکل سودا کرن لگے ہو اتھے؟ میں مسجد گیا، چاڑی نہیں گیا۔ نہیں، میں ہاں کوئی سودا کرن لگے ہو یا کوئی موٹر سائیکل پسند آ گیا وے؟ کتھوں نہیں سا چڑھنا جے تساں چاڑی دیتا؟ یہ تو بہت بڑا جو نالا۔ کوہار شہر بھیا تساں کی ادھر بہت بڑا نالا عبور کرایا جی عاقب صاحب، اے چیک کرو۔ تے غازی صاحب بنی گئے، یہ تو ہونا۔ ماشاءاللہ جی، حلوہ پوڑی تیار ہو رہی۔ یہ بھی ایک فن ہے جناب، یہ ایاں پھیری سٹنے لا۔ اس سائیڈ در حلوہ اور تکی تے یقیناً منہ جناب پر پانی بھی آ گیا ہوسی، بالخصوص پردیسیاں کی، کہ پردیسی ساڑے زیادہ ویور ہے۔ اور اس سائیڈ در ساڑے خطہ پٹھوار نی سوغات ہے جی۔ کیا بات ہے جی۔ اور مرسے، کیا بات ہے، ماشاءاللہ۔ استاد جی، سٹو ہاں، حلوہ پوڑی ہے ذرا، یہ فن نال جا سٹنے ہونے ہو، ایسا سٹنے ہونے ہو یا رکھنے ہی ہو تساں؟ جو پنڈی اساں ایک بار تکیا سا تو اے دوستو، اے ایاں گھمائی سٹنے ہونے سے۔ اچھا، وہ چھوٹی ہونی۔ کیڑے علاقے نال تعلق آ سونا؟ پنڈی نال۔ اے، آئے ہائے ہائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پنڈی کیڑی جگہ نے ہو؟ پنڈی صادق آباد نے ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ برکت پائے جی سونے رزق اچ۔ زبردست عوام نا رش ہے جی۔ تے وچ کوئی سٹال وچ لیڈیز وغیرہ بھی ہیں، تے میں زیادہ تر تاں ہی ویڈیو گھٹ ہی بنانا پیا۔ احتیاط نال ویڈیو بنانے پے ہیں جی۔ اے پھسائی چھوڑی وے، کڈو اس نے اس کی ہن۔ وہ پسند کرو، ایک ہن کڈو نا اس کی۔ کس آیا سبب نہ بنو۔ اے تکو نا جی۔ خوبصورت، خوبصورت، ماشاءاللہ، رنگیاں جی۔ تے تساں کیڑی پسند آئی؟ کوئی نہیں، کوئی پسند ہی جیسی۔ پسند کرو نا جی۔ اس سائیڈ در ماشاءاللہ جی، گھڑیاں وغیرہ، گھڑیاں نے ہر چیز اتھے موجود ہی۔ بابا صاحب نے دربار پر ہیڈ فون چیک کری سکنے ہو تساں۔ اور اے بھی دستیاب ہے راجہ صاحب۔ اے آفر ہی چلے۔ نہیں تو کم کرنے نا خان صاحب، او دھاگا جا تھلے لا دینے اس۔ بچیاں جسا لوائی نا سا دھاگا، نال اتھوں بنی چھوڑنے اس انگلی پر۔ اے بھی ٹھیک ہے۔ ہیڈ فون بھی ماشاءاللہ اتھا ہے جی۔ ہر چیز اتھا تساں کی دربار پر لبھسی۔ دربار نے قرب و جوار سٹال وغیرہ لگے ہوئے، غریب غربا نا رزق چلنا پیا۔ چلو جی۔ چلو۔ جی دوستو، اس کے یہ تو نہ آج گرمو گرم، آنے میں مزیدار چاٹ نی پلیٹ آ گئی۔ تے سارے احباب، عزیر صاحب، حسن، ادھر سارے احباب بیٹھے، چاٹیں پلیٹاں منڈن لگے۔ تے اساں وی بس نہیرا پینا پیا، تے ویڈیو نا اینڈ کرنے آں اتھے ہی۔ بدر صاحب، عزیر صاحب، چمچ اک مارو، چیک کرو مزے نے، چاٹ مزے نا۔ کیا آخنے ہو جی؟ ٹھیک مزے؟ صحیح مزے نے؟ بدر صاحب، پسند کرو تو کھاؤ مکاؤ، نہ وی مزے نے کھانا پیسی نا۔ بس ویڈیو نا اینڈ کرنے آں جی دوستو، چاٹ کھائی کنی ہے، اساں نی پلیٹ وی آ گئی۔ دوستو، امید کرساں جی اج ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ رش کافی سا وچ، سٹال وغیرہ سے، لیکن لیڈیز وغیرہ سیاں تے میں پھر مناسب نہیں سمجھیا بہت طویل ویڈیو کراں۔ بہرحال 8، 10 منٹ نی ویڈیو بنی گئی ہوسی۔ انشاءاللہ امید کرساں تساں کی ویڈیو ساری پسند آسی۔ زندگی وفا کیتی تے اک نوی ویڈیو نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ انشاءاللہ۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں اپنے حفظ و امان رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے۔